السلام عليڪم ورحمة الله وبرڪاته هاڻي شاهه جو رسالو ٿا پڙهون ۽ انشاء الله سور پنهنجو سر ڪاپائي ٿي ان مان ڏسنداسون سر ڪاپائي ٿي آهي سر ڪاپائي ٿي ڏسون ڪٿي ڳالهه پهچي ٿي بسم الله الرحمن الرحيم توڻي تون ڪاتار جم هيڪلي ڀيريين ڏٺي ڏٺي ڪا ڏتا ڏوار صراف تنهنجي سٿ ۾. توڻي تون ڪاتار، جم هيڪلي ڀيريين، ڏٺي ڪا دوار، صراف تنهنجي ست ۾. جيتوڻيڪ تون ڪاتڻ واري آهين، ڪاتار، ڪاتين، ڪتيندي آهين، ته ائين نه ٿئي جيم هيڪلي ڀيريين اڪيلي نه ويٺي رڳو ڀير يعني اڪيلو رهڻ سٺو نه آهي شيطان غلبو ڪري ويندو هليو جيم هيڪلي ڀيريين ائين نه ٿئي جو هڪڙي اڪيلي رهجي وڃي ڀيريين ويٺي اڪيلي ڏٺي ڪا دوار متان ان ۾ ڪو عيب تنهنجو ڏسي وٺي صراف. ڏٺي ڪا دوار صراف تنهنجي ست ۾. صراف جي دڪان تي کڻي وڃبو صراف وٽ وڃي جيڪو ٺاهبا ڍيرا سي وڃي ان کي ڏبا ان کان اهو پهريون بيت هاڻي چئي ٿو جي ٻيو بيت آهي جني ڀيرو هيڪلي تني ميڙيو ماء هاڻي هڪڙي نموني سان هڪڙي اڪيلي تپسيا ڪرڻ محنت ڪرڻ زهد تقويٰ پرهيزگاري ۾ اڪيلي اها به چڱائي به آهي مٺائي به آهي مطلب ته جني ڀيريو هيڪلي، تني ميڙيو ماء. تند اهڙي ساء، مون آتڻ هڏ نه اجهي. تند اهڙي سا، اهڙي نموني جو آهي، اهڙي سواد جو، اهڙي ساء جو، اهڙي طريقي جو آهي، يا آهي تند انهي جي، جو مون آتڻ هڏ نه اجهي، منهنجي دل نٿي چوي، شوق مون کي ڪونهي جو وڌيڪ ڪم ڪريان انهي تي. مطلب ته اڪيلو ماڻهو هوندو ته جماعت سان گڏ هوندو ته ڪري سگهبو، ماڻهو گڏجي ڪو ڇپر چاڙهبو ته گڏي گڏي يڪدم چاڙهي ڇڏبو، ڇپر ٺاهي سگهبو، ڪو ڪم گڏجي ڪبو ته سولو ٿي ويندو. ان کان پوء فرمائي ٿو ٽيون بيت جت اجان ڪتين تان ڪت هڏ وهاڻي ڄاڻ ته وهاڻي ڄاڻ ته وقت ويو هڏ هڏ وهاڻي معنيٰ هيء هڏ وهاڻي معنيٰ هيء هاڻي ڄاڻ ته اجهو ٿي وقت اجهو ٿو وڃي هليو. جان ڪتين تان ڪت، جي ڪتڻو اٿئي ته وارو ڪري وٺ، وقت وڃئي ٿو ويسلا. جان ڪتين تان ڪت، هيء هڏ وهاڻي، هيء مهل جيڪا توکي ملي آهي، سا اجهو ٿي وڃي، يعني وقت تنهنجي لاء بيهندو ڪونه ڪو. کاپائتي سڀڪا ڪتي سيباڻي ڪاتي سيباڻي چڱي نموني سان ٺاهي چوڙي ٺاهي ٺوڪي ۽ ڪتي ٿي جيڪا به ڪاتائي ڪاپائتي آهي سا ائين ٿي ڪري توکي به ائين ڪرڻ کپي ڪاپائتي سڀڪا ڪتي سيباڻي جان تو جن ڄاڻي تن هٿان پهي نه ڇڏي. جيڪي ڄاڻڻ وارا هئا، جن کي خبر هئي، جن ڪاتارين کي، ڪاپارين کي، ته هٿان هٿ پهي نه ڇڏي يعني ذڪر جيڪو آهي الله تعاليٰ جي عبادت جيڪا آهي الله تعاليٰ سان مشغول رهيا هر وقت ڪنهن وقت به ڇڏيائون ڪونه ڪو. جان ڪتين تان ڪت هيء حد وهاڻي. جان ڪتين تان ڪت هيء حد وهاڻي. ڪاپائتي سڀڪا ڪتي سيباڻي. ٺاهي جوڙي سيبائي. ڇا جان تو جان تو جن ڄاڻي تن هٿان پهي نه ڇڏي. هاڻ چوٿون بيت آهي. چوٿون بيت آهي هيء هڏ وهاڻي جو ٿي وڃي هيء مهل جيڪا هيء هيء معنيٰ هيء مهل هيء هڏ وهاڻي هڏ هڏ جا ٿي وڃي هيء هڏ وهاڻي جا ڪتندينء تان ڪت توکي ڪتڻو هجي ته ڪت وقت وڃي ٿو اسلام ڪو پنهنجي عيد کي ڀيري ڪجو ڀرت عيد جو موقعو اچڻو آهي قيامت جي ڏينهن سڀ ڪنهن کي ملاقات لاء وڃڻو آهي ملاقي رب وٽ ٿيڻو آهي حساب ڪتاب ٿيڻو آهي ڪو پنهنجي عيد کي ڀيري ڪجو ڀرت عيد کي معنيٰ عيد جي لاء عيد لاء ڪو پنهنجي عيد کي ڀيري ڪجو ڀرت متان روئين رت صبح وچ سرتيين سڀاڻي جڏهن اتي پهچبو ته پوء متان رت روئين. ڪتڻ جي ڪانه ڪرين ستي ساهي اڏ ڪتڻ جي ڪانه ڪرين ستي ستي ساهين حد صبح ايندي اوچتي عيد اگهاڙن گڏ جت سرتيون ڪنديون سڏ ات سڪندينء سينگار کي. فرمائي ٿو پائي ڏور ارٺ ۾ ڪتين نه ڪوڙي پائي ڏور ارٺ ۾ ڪتين نه ڪوڙي وهانء جي واڌائين ڀوڻي سنڀوڙي مٿي جنهن موڙي سا ڪيئن ويهي ويسري ويسري غفلت ۾ ويسر ۾ وساري ڇڏي ڳالهه جيڪا پائي ڏور ارٺ ۾ ڪتين ڪوڙي وهانء جي واڌائين ڀوڻي سنڀوڙي وهانء جي واڌائين وهانء جيڪا شادي ڪرڻي اٿئي، شادي سو ڪنهن ڪرڻي يعني اتي جنهن ڪنوار جي گهوٽ کي وجهبو قبر ۾ مٿي سنڀالي اهو گهوٽ ۽ ڪنوار وهانء جي واڌائين ڀوڻي سنڀوڙي ڀوڻي هلي ٿي پئي ڦري ٿي پئي ائين بنا ڪنهن جي خيال جي مٿي جنهن موڙي، جنهن جي مٿان ريسپانسبلٽي هجي، ڪا بار ڀري هجي جنهن جي مٿي تي، مٿي جنهن موڙي، موڙهي هجي، سا ڪيئن ويهي ويسري، سا ڪيئن غفلت ۾ ويسر ڪري ويهي. نڪي نڪي ڪتو ڪال اڄ پڻ اجهڻ کي مرين، ڪتي نه ڪتي نه ڪي نه ڪتوء ڪال ڪالهه به ڪونه ڪئي اڄ به ڪونه نه ڪي ڪتوء ڪال اڄ پڻ اجهڻ کي مرين منا منجيء اکڙيا منجي جنهن تي رکبي آ منا منجيء اکڙيا ارٺ ڍرڪي مال هي تني جي حال جن ڪاپي منجهان ڪين ڪيو هي تني جي حال جن ڪاپي مان ڪين ڪيو. فرمائي ٿو ستون بيت اٺون بيت اڄ پڻ اجهڻ کي مرين اڄ پڻ اجهڻ کي مرين نڪي ڪتوئي ڪال اڄ پڻ اجهڻ کي مرين نڪي ڪتوئي ڪال ارٺ اوڏيائي نه ويهين محڪم وٺي مال. ارٽ اوڏيائي نه رهين، ارٽ کي ويجهو ئي نه ٿي وڃين، اوڏيائي نه ٿي وڃين، نماز بندگي پرهيزگاري ڪرين ڪونه. اڄ پڻ اوڄڻ کي مرين نڪي ڪتوء ڪال، ارٽ اوڏيائي نه ويهين، محڪم وٺي مال، ڀوري توسين ڀال، ڪانڌ ڪريندو ڪيترا، اللهم صل علي سيدنا محمد، ڀوري توسين ڀال، اي ڀوري اٻوجهه بي سمجهه مورک، ڀوري توسين ڀال، توسين مهربانيون، توسان چڱايون ڪيستائين ڪندو، تون غافل غفلت منجهان نڪر، ڀوري توسين ڀال، ڪانڌ ڪريندو ڪيترا، ڪانڌ الله سبحانه وتعاليٰ ڪانڌ مڙس اڄ پڻ اجڻ کي مرين نڪين ڪتوئي ڪال، ارٽ اوڄائي نه ويهين، ارٽ اوڄائي نه ويهين، محڪم وٺي مال، ڀوري توسين ڀال، ڪانڌ ڪريندو ڪيترا، سي تو وهيء وڃايا، جي ڪتڻ سندا ڏينهن. سي تو وهيء، وهي معنيٰ جواني جيڪا عمر آهي جيڪا وهي يا ويهي جيڪڏهن چئجي ته ويهي، سي تو وهيء وڃايا، جي تو وهيء وڃايا، جي ڪتڻ سدا سندا ڏينهن، ارٽ اوڄائي نه وڃي، ڀوري ڀوري سين، تند پسندينء ڪيئن، هاڻي تون وڏي ٿئين. پوڙهي ٿي وئي آهين، هاڻي ڏسڻ سگهو توکي ايندو ڪونه. هاڻي پوء چئي ٿو ڏهون بيت ٿو چوي، توڙي تون وڏي ٿئين، اٿي آتڻ آ، اللهم صل علي سيدنا وڏي ٿئين مڙئي خير آ، او توڙي تون وڏي ٿئين، اٿي آتڻ آ، ڪنهن ڪو ته مهل ٿيندي، ڪنهن ته اٿڻ اٿڻو پوندو ڪنهن نه ڪنهن ڏينهن، ڪنهن نه ڪنهن وقت. او توڙي تون وڏي ٿئين، اٿي آتڻ آ، ٿي اڀيڙي ڀير م واريين، ٻي هڏ ڪر م ڪاء، ته صراف تو سڀاء، ڪوٺي ڪاتيارين سين. تون شامل ته ٿي ڪاتيارين سان، هڪڙي ڏينهن ٻه ڏينهن، ڪنهن نه ڪنهن نه ڪنهن وقت، مرڻ کان اڳ ۾ ڪو وقت ته اچي شامل ٿي، توکي ڪاتيارين سان ڪوٺيو وڃي، سڏ ٿيندو توکي ڪاتيارين ۾ تون به شامل ٿيندينء. توڙي تون وڏي ٿئين، اٿي آتڻ آ، ٿي اڀيڙي ڀير م واريين، ٻي هڏ ڪر م ڪا، ته صراف تو سواء. ڪوٺي ڪاتيارين سين. هاڻي اڳيون بيت ٿو اچي يا يارون سون ساريکا هٿڙا ڪونه ڪتين وڌ ڪونه ڪتين رد سون ساريکا هٿڙا ڪونه ڪتين رد ويئي ڪنڊ ڪاپو ڪر گهٽين گويون ڇڏ. هن پاسي هن پاسي ڊوڙندي وتين. ويئي ڪنڊ ڪاپو ڪر گهٽين گويون ڇڏ. ته صرافاڻي سڏ مرکيو هوند مٽائين. صرافاڻي سڏ، صراف جڏهن سڏ ڪندو، دڪاندار جنهن وٽ وڃي وڪڻبو. مڇڻ ڀاڳ ڀر ڏيين، ڪت ڪنپي ڪت ڪنبندي آ. مڇڻ جي معنيٰ متان، متان معنيٰ من، شايد يعني ٿي سگهي ٿو ته الله تعاليٰ تنهنجو ڀاڳ کولي. مڇڻ ڀاڳ ڀر ڏيين، ڪت ڪنبندي آ. ڊڄندي اچ ته الله خوف کان رجا ۽ خوف جي وچ ۾ رهڻو آهي. مڇڻ ڀاڳ ڀر ڏيين، ڪت ڪنبندي آ. جڏهن تڏهن ماء ڀلن ڀيرڻ واريون. ڀلن ڀيرڻ واريون جيڪي ڀيرا ڪنديون سي نيٺ ڀلنديون. اهي ڀلنديون ته وري موٽنديون ته رب پاڪ ڏانهن. مڇڻ باغ ڀر ڏيئي ڏينهين ڪت ڪنبندي آ جڏهين تڏهين ماء ڀلن ڀيرڻ واريون. 12 بيت ٿي ويا هليا. الله تعالي ختم ٿا ڪريون اللهم اغفر لنا وارحمنا وارزقنا واحفظنا واهدنا الى صراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.